عندي حلم. أول برنامج شبابي مسابقاتي لريادة الأعمال في الجزائر. يجمع 60 شاب من مختلف الولايات باش يجربوا عدة تحديات ومغامرات، والوحيد اللي يتخطى كل هذه الصعوبات ويقدر يقنع لجنة التحكيم هو اللي يفوز بلقب الموسم. لازم تغتنموا الفرصة وتمدوا كامل واش عندكم. نقدر نحقق حلمي بإذن الله. صح، انتوما ما راكمش هنا باش ديروا شوبينغ، ها؟ اتونسيون، راكم هنا باش تخدموا. ريدي؟ يس. التحدي، الخوف، الحماس، التردد، العزيمة. This is a really good opportunity I'm willing to gain. Being in such a national program that will be broadcasted on national TV will give me maximum exposure. منافسة كبيرة بين المشتركين، بصح رابح واحد برك هو اللي راح يحقق الحلم ويربح 100 مليون. J'ai appris de mes défaites. على بالي بلي tu vas sortir de cette magnifique expérience رابح sur toute la ligue. في الحلقة اللي فاتت التحقوا بالبرنامج 60 شاب باش يعيشوا التحدي والمغامرات وينجازوا على بزاف تحديات ما كانوش يستنوا فيها، خاصة لو تشالنج تاع الكاس اللي خرج 8 متسابقين من الضربة الأولى. بلا ما ننساو لابواطا بريسيون اللي لعبت لهم على المورال، وزيد تحدي ماي ايدونتيتي اللي كاليفيا 2 زيكيب ديريكت لمرحلة 1 to 1 في الوقت اللي كان لازم على لي 2 جروب اللي بقاو يجوزوا على تحديات واحدة أخرى. خلونا نكتشفوها. مساء الخير، لاباس عليكم؟ الحمد لله. مالوريزمون انتم لي زيكيب اللي خسروا في التشالنج تاع ماي ايدنتيتي، بصح عندكم فرصة جديدة باش تجوزوا مع أصحابكم في ال1 to 1 مع لي جوري. رايحين تجوزوا تشالنج تاع لا ماشين انفرنال، الانجليزيه نقولوا روب جولدبرغ ماشين. رايحين نعطيوكم بزاف لي زوبجي، شاك ايكيب عنده لي ميم زوبجي ولازم يوجد بيهم ماشينه اللي فيها لي في دومينو. شوف عندكم ميم لي دومينو، وثاني عندكم دي بالون فوت، سكوتش، بلوك، لومبا، حوايج بزاف لازم دير بيهم اون رياكسيون هكذا، حاجه تقيس حاجه اخرى. حبينا نشوفوا شكون يقدر يدير الماشينه اللي تمشي اكثر من الوقت واللي تستعمل اكثر من هادو الحوايج. جماعة خلوكم على الماشينة ونروح ونشوفوا جماعة ال1 to 1 اللي راح يقدموا فيها المتسابقين المشروع ديالهم قدام لجنة التحكيم. كل واحد يدخل وحده وعنده 3 دقائق باش يعرف لجنة التحكيم بالمشروع ديالو ويسيق النحهم. الأستاذ بسيسة كمال من ولاية المسيلة، عمري 28 سنة. في سنة 2011 توقفت عن الدراسة. كانت أول حاجة تستلزم مني أن نجلب الرزق هي البيع، لأني أحب البيع، أحب أن أقنع أحد ما بشراء شيء ما. فبدأت ببيع الشاي في الطرقات، في الأزقة والطرقات. أحدهم قال لي لم يعجبني شايك، أعجبني كلامك ولم يعجبني شايك. بعدها بدلت المشروع إلى المطعم. كنت مقابل الجامعة، لاحظت الطلبة يتكلموا باللغة الإنجليزية، مما كان تحدي لي أنا أني نتعلم اللغة الإنجليزية حتى نجلب الزبائن، وهذا هو بيت القصيد، اللغة الإنجليزية. انتقلت إلى مشروع آخر هو تعليم اللغة الإنجليزية. لاحظت الكثير من الأساتذة يعلموا بالمناهج يعني خارج الوطن، ولكن أنا يعني جعلت منهجية بالشعب الجزائري أنه نتعلم اللغة الإنجليزية ولكن بطريقة جديدة. يعني المنهجية اللي راح ندرس بها اللغة الإنجليزية تحتاج أوبن سبيس، تحتاج مدرسة، ولكن بدون أقسام وبدون طاولات وبدون سبورة. كملنا لا بريزونطاسيون تاعك بالانجليزيه مادام انت. Okay, I don't have any problem. So as I told you, the students and a lot of people when I present my motivational speech, they were asking me how I mean to learn English. I was trying to update one of the the best methods that can work with the mentality of Algerian people, the culture, the lifestyle. This is when I Has this method been proven that it works with the Algerian
interviewing people? I can prove that. I have a lot of students that have been taught by me, and now they are speaking English in a very good way. You know. How many students? How many students? How many students till now? I have 2 years teaching students. On doit arrêter votre minute. Thanks a lot. Thank you. صحة. السلام عليكم. مرحبا بك. بونجور لاباس. اوكي اسمي هو خديجه رقيه قلواش. اوكي عمري 27 سنه. قريت بيولوجي من بعد جي مون ماستر ان كونسيرفاسيون دو لا بيوديفرسيتي ديفلوبمون دورابل وكملت الدكتوراه في باب الزوار. Pendant mon doctorat, j'ai appris que j'adore l'agriculture et healthy food. Donc je suis partie aux États-Unis pendant 4 mois où j'ai appris à cultiver donc les végétaux et à apprendre comment manger mieux et respecter ma santé. Et en revenant ici en Algérie, لقيت روحي c'est très difficile باش نلقى des endroits وين تقدر تاكل مع des amis ولا مع la famille healthy food و surtout اللي تريسبكتي certains régimes كيما لي جون اللي عندهم des allergies ولا اللي عندهم des maladies ولا etc. Donc انا وصاحبتي اللي هي قرات nutritionniste elle est pratiquante. En un mot, c'est quoi votre projet? C'est une application وين les gens يقدروا يلقاو healthy food و diet اللي يحبوهم فيها. Donc en un simple clic تقدر تلقى les recettes اللي يخرجوا عليك احنا نبريباريوهم ونلحقوهم لك للدار. هكذا تربح الوقت وتربح صحتك. Merci. Très bien. Merci. الوان تو وان مع لجنة التحكيم ما زالها متواصلة، وكل ما يخرج واحد يدخل واحد آخر في بلاصتو، ولي جوري من جهتهم ما راهمش متساهلين معاهم كاع، يسقسوهم على كل صغيرة وكبيرة. مرحبا بك. دهيني محمد 26 سنة، ماستر اتصال وعلاقات عامة، ليسونس إعلام واتصال. شنو هو المشروع تاعك؟ الحكاية تاع المشروع تاعي بدات شوية قديمة، مي كي تجيب الريزلت تاع الباك أي بارون أي أب أي أم عاد تشوف 10 واش دير بيها؟ 14 دير ميديسين، 15 إيكول سوبيريور دانفورماتيك. مي توجور ورحنا قرينا وخرجنا برا وعرفنا باللي ماشي لا سبيسياليتي هي اللي تخلي منك ناجح، وماشي الدعم استادير ماشي دراهم وماشي شا تكون تعرف وماشي شا تقرا كتوبه هي تخليك ناجح. مي كاين في المارشي كاين دي تكنيك وكاين دي سوليسيون البنادم كي يديرهم او يوصل للريزلتا اللي يوصلها واحد اخر في 10 سنين ولا في 30 عام ولا جو سي با. المشروع تاعك ما الدراهم اللي باش تربحهم باش تعطيهم لنا بعد ما تحتاجهمش. اذا كان تعاوني في المشروع تاعي ما كاش مشكل. المشروع تاعي هو عباره عن برنامج او اسمه داليكم، رايح للطلبه اللي يربحوا البكالوريا كيفاش يخيروا السبيسياليتي تاعهم في الجامعه. بمعنى غادي يكون يعاونهم يدير دي سيمينار مع دي بروفيسيونال باش يوجهوهم ابري يكون نسويفوهم في الدومين تاع لا ليسونس تاعهم باش كي يدير لو با تاعو يعرف في الماستر ويعرف الدكتوره تاعو واش غادي يدير. باسكو جينيرالمون يخيروا سبيسياليتي تاعهم تاع لا ليسونس مي ما يعرفوش اذا فيها ماستر ولا ما فيهاش. شكرا. يعطيك الصحة. السلام عليكم. Alors, je me présente, c'est Halim Mfkir, j'ai 28 ans, je suis déjà chef d'entreprise. Donc, je développe quelques activités dans les sports extrêmes et tout ce qui est tourisme en Algérie. On a déjà plusieurs événements à notre actif. Aujourd'hui, si je suis là, c'est une petite remise en question. Donc, je veux revoir mes bases, je veux aussi tester mes capacités avec d'autres porteurs de projets aussi jeunes que moi. Votre projet, s'il vous plaît. Mon projet, c'est Awid. Awid, c'est quoi? C'est une plateforme de co-transport de colis à l'international. Donc, c'est une idée qui m'est venue quand j'étais étudiant à l'étranger. On rencontrait énormément de problèmes par rapport à la paperasse pour transporter des documents, que ce soit d'ici ou d'autres pays. Ce genre de concepts qui sont en train de se développer, c'est du participatif. Et je veux inclure un projet algérien participatif à l'international. C'est du co-transport de colis à l'international. On a beaucoup de problèmes en Algérie pour rapatrier des médicaments, par exemple, qui ne sont pas disponibles. Vous avez oublié vos clés, vous êtes parti en voyage, on vous les rapporte dans le prochain avion qui arrive. C'est un petit peu كيما اللي يجي عندك في l'embarquement يقول لك طلع لي معك هذا. Exactement. En fait, c'est faire ça, mais l'institut, que ça soit une institution. Ça coûte cher de développer une plateforme comme ça? Oui, quand même, c'est assez conséquent. Qu'est-ce qui coûte cher? Qu'est-ce qui coûte cher, c'est l'hébergement, avoir l'espace. Parce qu'aujourd'hui, je parle de quelque chose à l'international, donc il faut avoir derrière la capacité de gérer tout ce flux-là. Très bien, merci beaucoup. Ok, merci. Halim, merci. Merci.
خالدة عتيقة دكتور فيترينير خريجة من المدرسة الوطنية للبيطرة. احنا كأطباء بيطريين مسؤوليتنا الأولى هي الحفاظ على الصحة العامة أو لا سونتي بوبليك. المشكل الكبير اللي نواجهوه من بين المشاكل الكبيرة هي عدم التحكم في بعض الأمراض المعدية من الحيوان إلى الإنسان. On parle de maladies zoonotiques. المشكل هذا لا كوز تاعو هي ندرة لي لابوراتوار أو المختبرات العامة لي لابوراتوار انيمو. سو كي في بديت الفكرة تاعي وبديت الحلم تاعي. وش هي الفكرة نتاعك؟ الفكرة تاعي هي إنشاء ان لابوراتوار باش نساعد في التحكم على هذا واش يدير؟ لا هي عامة، هي اللابوراتوار يكون عام، لكن يبدا بحاجة صغيرة بفكرة. بديت بخطوة بفتح عيادة بيطرية. أنا منطقة دونك في بجاية في ولاية بجاية. عتيقة ولا اللابوراتوار هذا واش راح يدير؟ فيه راح نديرو دي زاناليز سور دي مالادي كيما قلت دي زونوز، خاطر هذا هو لو بروبليم. دي فوا نلقاو دي مالادي ما عندناش ميم با ان ماتيريال باش نقدروا بور ان دياغنوستيك دو كونفيرماسيون. اون دي سا. هو المشروع يبدا من لابوراتوار الى غايه مستشفى انيمال، مستشفى تاع الحيوانات. Très bien, merci beaucoup. Merci. السلام عليكم. مرحبا بك صالح. مرحبا بك شيخ. 3 مينوت با بلوس. الاسم صلاح الدين سوسو من ولاية ورقلاس، 27 سنة، طالب جامعي. البروجي اللي جيت من أجله هو اللي كنت نحلم به ديما، دار إنتاج للسمع البصري والإنتاج الفني. اخترته من أجل أني نجعل البلد تاعي منفتح أكثر على الثقافات اللي في العالم. كيفاش بديت ولا كيفاه عرفت هذا الجانب هذا السمع البصري؟ عن طريق الانترنت وعن طريق مخرجين عالميين كانوا يعجبوني أعمالهم، كما أنزور اللي كانت مخرجة لرواية أحلام المستغانمي ذاكرة الجسد. قلت علاش ماشي احنا كجزائريين نعتنيوا بهذا الجانب، يعني اللي هما رواياتنا وثقافتنا، ما نساوش اجيري فيديسيال. هذاك الدوكيومنتير الرائع على الجزائر وعلى السياحه في الجزائر. هذا الشيء اللي انا حابه من مشروعي. عملت دوكيومنتير؟ عملت وحدك ديجا دي دوكيومنتير بالتليفون نتاعك ولا بالكاميرا؟ وي سيت اني ننتج حتى حصص للبعض. حطيتهم على يوتيوب؟ وي. شحال داروا من لي في ما كنتش نحوس على لي في بكل صراحه. كنت نحوس اني نخدم خدمه لي ريزو سوسيو. ممكن في لي ريزو سوسيو كان دي بار يوتيوب لا. لو كان اليوم نعطوك 1 مليون دينار واش دير بها؟ 1 مليون دينار اول حاجه راح نبحث على الشيء اللي راه ناقصني الان، لان عندي ليكيب تاعي اللي تخدم معايا. الشيء اللي ناقصنا هو الماتيريال. شحال من واحد ليكيب معاك؟ 7 بيرسون. مقتنعين بالمشروع نتاعك؟ اكيد. خلاص 3 دقائق. كملوا. الله يحفظك. الله يوفقك. مع السلامه. السلام عليكم. السلام عليكم. وعليكم السلام. بدر الدين. 3 مينوت. مرحبا بدر الدين، étudiant génie pétrolier, grand activiste social. نشكركم اولا على هذه الفرصه اللي منحتوها لنا ان نحققوا احلامنا. Donc maintenant passons au business. La start-up réussite, c'est la start-up qui peut résoudre un problème courant, un problème réel. Pour mon cas, mon projet recherche à résoudre le problème premièrement du global warming, réchauffement climatique, et aussi les littératures. Et vous allez savoir pourquoi. Literacy. هادو دو بروجي، هادو global warming و Non, c'est le second project. Ouais, non. Speak about one project at a time. Non, c'est un seul projet. C'est un seul projet qui répond. Le second but. Okay. It's a double dream. It's allowed to have a double dream. Donc, Solis Project est un générateur d'électricité qui peut produire un flot continu d'électricité et aussi de chaleur avec une efficacité de plus de 70% prouvée par des logiciels de simulation. Vous avez fait une maquette? Vous avez fait une maquette? Oui, bien sûr. Oui, bien sûr. Vous l'avez présenté à des professionnels? Pas encore. Maintenant, je vais faire le brevet déposé. Combien il vous faut d'argent pour ça? Vous avez calculé? Oui, graduellement, parce qu'on est les humains sont des créatures d'habitude. On ne peut pas directement commencer avec les énergies renouvelables avec des grands producteurs. Donc, on recherche à intégrer Solis en premier degré dans nos maisons, dans nos smart devices, etc. Et puis, jusqu'à aller aux grands générateurs. Pour faire les petits devices, en minimum, c'est même pas 20 000 dinars algériens.
Et pour les grands devices, les générateurs pour des maisons complètes, c'est moins de 60 000 dinars algériens. Donc tu veux faire un générateur, tu as déjà fait des simulations, tu vas déposer le brevet et tu cherches de l'argent. Ça y est, merci. Merci. beaucoup. Comme ça. Au revoir. C'est bon. واجدين. هيا لازم نديروا ماشينة هايلة. يلا. في يدي الكرونو. عندكم 30 دقيقة باش ديروا ماشينة هايلة. يلا. 1 2 3 جو. يلا يا جماعة الدوزان راهو قدامكم، ورونا شطارتكم واش راح تخرجوا بهذا القش. سيتي بيان باسي، كانوا لي كونديدا كامل متفاهمين وقسمنا العمل بين كل واحد. التشالنج تاع الماشين انترنال سيتي او ديبي شفنا لي زوبجي منا حسبنا كيستيون تاع ميموار، كيستيون تاع نعقلوا على الصوالح ولا حاجه تاع قعدنا ندوفينيو شغل بيناتنا هكا نحكيو وندير. من بعد كي نلعب ديجا دي جو كيما هكا منا كي بدينا في لو تشالنج جافي ليدي تاع السكوتش نبلي وهيتو، بدينا فيها كملنا كاع كانوا اوكي وكل شيء. من بعد كي بدينا نديروا لي تيست ما حكمتش. جماعة الوان تو وان مازالهم يجوزوا عند لي جوري، وكل واحد عنده في يده 3 دقائق باش يقنعهم. أنا حورية إبراهيمي 23 سنة من مدينة سيدي العباس إلى ساج فام. بون في المدينة تاعي سيدي العباس عندنا دي سال دو سبور مي سون اونيكمون بور لي غارسون. كاين 2 ولا 3 سال دو سبور ميكست. مي لي فام عندهم اونيكمون 2 جور باغ سيمين باش يديروا السبور. الوغ المرأة الجزائرية هي مرأة عاملة، هي عندها انشغالات ما تقدرش ادابتي روحها على حساب لا سال. سي بور سا المشروع تاعي هو اون سال دو سبور اونيكمون بور لي فام. يعني سال دو سبور هي اللي تادابت على حساب لا فام ماشي العكس، اللي تكون حالة 7 جور سور 7 ومن 6 الصباح حتى 10 تاع الليل. وماشي هذا برك، ثاني هاد لا سال يعني ندير فيها نصائح تغذية، ان بروغرام بيرسوناليزي على حساب لو تيب دو كور تاع لا فام، على حساب لو ستيل دو في تاعها، و اون بليس دو سا ان سويفي باش يعني اللي يجوا عندنا حنا لي فام اللي يجوا عندنا نغارونتي لهم ان ريزولتا. انت عندك خبره في الكوتشينغ سبورتيف ولا تجيبي معك دي زاسوسي هما اللي راح يديروا لك؟ بون ندير دي فورماسيون مي بيان سور غادي نجيب دي بروفيسيونيل وماشي يعاونوني ما عندكش ندير. انت سبورتيف؟ وي بيان سور. شكرا. شكرا. كاين اللي راه يدخل واثق من روحه، وكاين اللي راه خايف. السلام عليكم. السلام. دباج زين العابدين. نعم دباج زين العابدين 24 سنة، طالب طب سنة سادسة بمدينة قسنطينة. في السنوات الأخيرة كانت عندي بعض المشاركات في منظمات ودي زاسوسياسيون دو ديفلوبمون بيرسونيل اي دو ديفلوبمون دونتربرونيا. هاد لي زيكسبيريونس ما مدوليش فكرة مشروع، وإنما مدولي اون فيزيون à long terme. C'est quoi cette vision? Donc ma vision, c'est de faire une unité de production de produits bio à base de flocons d'avoine. Les flocons d'avoine, c'est les céréales les plus bénéfiques pour la santé, pour leur valeur nutritive. Donc mon projet, c'est de produire, c'est de cultiver ces flocons d'avoine ici en Algérie, de les produire et de les commercialiser ici. Cette vision aura bien sûr un effet sur l'économie algérienne et sur la santé publique parce que ça concerne la nutrition. Moi, en tant que jeune Algérien, je me sens responsable et je suis prêt à assumer ma responsabilité pour faire ce projet qui me tient à cœur parce que cette vision j'ai des ambitions personnelles qui est la médecine ou la santé publique. C'est un projet industriel. C'est agroalimentaire. Qui nécessite beaucoup plus d'argent qu'1 million de dinars. Bah justement, moi personnellement, je suis issu d'une famille d'agriculteurs. Donc il y a déjà la terre,
et il y a le savoir-faire. Je suppose que vous êtes en 6e année de médecine, c'est-à-dire vous allez vous arrêter un doctorat de médecine ou vous allez faire une spécialité liée à la nutrition ou à la médecine interne. Comment vous allez faire le projet et continuer une spécialité? Ça fait 5 ans que je suis étudiant en médecine parce que je passe en 6e année. Durant ces 5 ans, j'ai étudié médecine et j'étais un membre actif de plusieurs organisations et du coup, j'ai appris le time management. Donc moi personnellement, je me sens et je suis confiant que je peux gérer les deux. Merci beaucoup. Merci beaucoup. Salam alaikum. Salam. Mehdi Nabil, j'ai 26 ans. Je suis un informaticien, un développeur web. Mon projet, un site web plus une application mobile qui te montre où se trouve le pharmacien le plus proche qui est disponible, ouvert, qui a le médicament que tu cherches. La solution, c'est une application, un site web qui s'appelle Dawak. كيفاش تقدر تعرف لي فارماسيان الستوك اللي راح عندهم كامل هذاك الميديكامون هذاك الميديكامون؟ Pour commencer, il y a 3 types d'inscriptions pour les pharmaciens. Le premier, il dit est-ce qu'il est ouvert, il n'est pas ouvert. Ou j'informe le client que le pharmacien, c'est le grade 1. Quel est le grade 2? Le pharmacien, il m'informe, il est ouvert ou pas. Ou il dit est-ce qu'il a les médicaments ou pas. Ou le troisième grade, c'est l'objectif, c'est le pharmacien, il est utilisé comme un gestionnaire de stock. وكنقول لك باللي كاين ديجا اون ابليكاسيون كي اكزيست كوم سا كيفاش راح دير باش تميز نفسك من المنافسه؟ كيفاش راح نميز روحي سي باسكو البيزنس بلان تاعي ولا سوليسيون كي جو في ابورتي تو افي ديفيرونت على واش كاين. كيفاش ديفيرونت؟ Parce que les solutions existantes d'Orca pour l'instant sur le business model تاعهم il se base soit على la publicité ou le modèle تاعي il se base pas sur la publicité parce que la publicité pour moi faut pas ندخلوا la publicité في الدومين تاع الدواء parce que واحد un patient faut pas faut utiliser هذاك le patient اسمه على جال on vous remercie. Merci. Merci. السلام عليكم. وعليكم السلام. عبد الحق فرحات, ناشط اجتماعي et un entrepreneur social. Pour économiser le temps, خليكم هذه one pager. C'est bien, vous êtes venu préparer. Bien sûr. Donc, j'ai fait mes études aux États-Unis en faisant l'entrepreneuriat social parce que c'est ma passion. J'ai lancé un projet Tamba. C'est quoi le problème? Alors, je voulais dire beaucoup plus pour impacter la communauté algérienne et beaucoup plus كانوا شريحة كبيرة في الجزائر اللي هما ذوي احتياجات خاصة ماشي معوقين. Les personnes aux besoins spécifiques اللي يمثلوا plus de 1,5 million في الجزائر. Donc parmi les problèmes كاين بزاف les problèmes اللي يعانيو منهم. Parmi les problèmes, l'isolation et la non-intégration sociale, le manque d'opportunités. Donc après les études اللي درناهم depuis 2 ans, لقينا root cause problems ولا le problème essentiel beaucoup plus c'est la connectivité. Mais كاش حاجة تكونكتيهم مع la société. Donc on a essayé de trouver une solution qui est innovante, abordable et beaucoup plus accessible pour eux, qui fait la liaison entre ces deux parties. منين جاتك الفكرة؟ Parce que d'une expérience personnelle صارت لي نعرف ناس كيما هكا اللي انا صحوا لي des opportunités وهما ما صحتهمش à cause الإعاقة تاعها. Le handicap. Voilà, mais c'est ça qui est intéressant. On a déjà établi 2 pilotes hors ligne. On a impacté plus de 500 personnes, donc on a validé pas mal de choses. Et beaucoup plus, c'est quoi en fait la solution? C'est une application en ligne, c'est a peer-to-peer application basée sur l'économie de partage. وبلغة بسيطة المشاهد الكريم هي تطبيق الهاتف النقال اللي يجمع بين شخصين اللي هما ذوي احتياجات خاصة et les volontaires. بالحق on va vous faire rencontrer des business angels. Voilà. Votre projet nous intéresse. déjà بعت le projet تاعك. Merci beaucoup. Merci beaucoup. Allez pas plus loin parce que c'est vraiment extraordinaire ce que vous faites. Je vous en prie, merci beaucoup. عليكم. الله يسلمك صباح ميرسي. الوغ اولا قبل كل شيء نحب نشكركم على هذه الفرصه اللي عطيتوها لنا. معكم فاطمه زهره نادر 26 عام دبلومي اون ماركتينغ دو HEC الجي. شكون هي فاطمه زهره؟ فاطمه زهره هي انسانه حالمه ولكن واقعيه at the same time. Arrêtez de lui faire perdre du temps, laissez-la parler. Allez-y. Merci. Je veux vous déstabiliser. Alors comme je disais, فاطمه زهره حالمه ولكن واقعيه. pour moi عندي حلم في راسي واسمه عندي هدف، لانه الحلم الا ما كانش عنده business plan, objectives, reasons علاه راك حابه وثاني deadline راح
راح يبقى مجرد حلم. دونك ديسيديت باش نكون ماشي برك انتربرونور ولكن سريال انتربرونور. دونك البروجي الاولاني اللي حبيت نبدا ان شاء الله به وننفستي فيه سافا تيتر في لو سيرفيسينغ. دونك واش راني حندير اكطوالمون حبيت نكري ان سيت ويب كي فا تيتر في لو بيزنس تو بيزنس. دونك سيرفيسن الشركات المعظمها اللي موجوده في الجزائر ان شاء الله اللي كاينين لهنايا من ضمنهم الشركات ديالكم ils vont faire appel à mon entreprise à notre entreprise. Donc pour faire quoi? Je vais vous dire, le service, il va faciliter les tâches. Il va faciliter les tâches pour le département RH. Pour l'instant, c'est tout ce que je peux vous dire. Je vais pas vous dire plus, donc si vous voulez connaître plus, les épisodes et vous allez me dire, ok, et pour les 100 millions que je les 30 millions Inch'Allah, le développement pour le site web, un budget pour le service. Shukran, malgré que vous avez été très vite, vous n'avez pas pu terminer. Magnifique. Merci. Merci à vous. Allez, merci. Le prochain. السلام عليكم. حابين نشكر اللجنه والطاقم على هذا ليميسيون على هذه الفرصه. بون جو مو بريزونت جو مابيل فضيل بوهداف من المديه. شوي ان فوتوغراف فيديوغراف اي عندي بزاف لي اكسبيريونس ديجيتال ماركتين. درت بزاف لي فورماسيون في الجورناليزم والسوشيال ميديا ستاديز وحبيت اليوم نحكي لكم على واحد لو بروبليم كاين في الجزائر. سي كو Ça veut dire بزاف pour quelqu'un qui a 18 ans. ميرسي بون واش حبيت نقول سي كو في الجزائر كاين ان مونك تاع ديجيتال ماركتينغ وان مونك تاع بارتيسيباسيون تاع الكليون في البيزنس. معناتها بي تي سي ريلاسيون ما كاش في الجزائر. حنا في الديجيتال ماركتين حبينا نسولفيو هذا البروبليم والسوليسيون تاعنا سي افكتيف كوميونيكيشنز. افكتيف كوميونيكيشنز هي اجونس دو كوميونيكاسيون اي دو ماركتينغ اللي تسمح للبيزنس يدير كونتاكت مع الكليون تاعو. حنا ما حبيناش برك نبيعوا لي برودوي تاعنا ولي سيرفيس تاعنا، حبينا نعلموهم وحبينا نحلوا ان سون دو فورماسيون. spécialiste là, qu'est-ce qu'il va vendre comme produit? خليه هو يقول. Attends, je pose la question à Leïla. Justement, il me dit marketing, il me dit vente. Moi, j'imagine que c'est un site de vente en ligne, mais je n'ai pas compris ce que vous voulez vendre à la fin. On fait du marketing digital. Donc, on fait les 5P, le price, le promotion, le place et bien sûr les participations تاع الكليون في البيزنس تاعنا. هذه هي added value اللي انا حابين نديروها في المارشي. D'accord. Merci beaucoup. Merci beaucoup. Très bien, merci. الوقت راه يمشي ولا بريسيون راهي غير تزيد وكل جروب والريتم ديالو يا درا شكون يقول الكلمه الاخرى. حنا ما نعرفوش وهذا لو تشالنج فيه ان سول ليدر وحنا عندنا بزاف دي كاركتير دو ليدر في الجروب شوز كي ديفيسيل ا جيري باسكو كل واحد يجي يدي لا بارول الاخر يجي باش يقول انا عندي فكره والاخر دونك كان عندنا مشكله في لا كومونيكاسيون حنايا او ديبي اون نيتي با ستركتوري دايوغ ميم با 5 دقائق 10 دقائق اون ا براتيكمون توس بيردو لي بيدال. كنا ديجا جوزنا دي تشالنج من قبل تسمى لو كونتاكت بين لي ممبر كان ديجا établi donc on n'a pas eu beaucoup de problèmes في la réalisation تاع لو بتي تشالنج هذا. مرحبا بك. السلام. يوستن عبد الرحمن. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. عمري 22 سنة، أدرس إلكتروميكانيكال. هنا ندير 1000 خط لأن هي بداية مستقبلي. وضعت اسم البروجكت تاعي اللي هو Automotive Electronic Service for Vehicle. هنا بديت نحقق في الحلم تاعي وبديت ندرس عليه، نقرأ كتب. بعد الكتب باليوتيوب اجتهدت، من بعد لقيت هذه الحاجه ما تكفينيش، لازمتني حاجه براتيك. واش راح درت؟ رحت لعند انسان اللي هو بالنسبه لي انا خالي يخدم ميكانيك. بديت نكتب وبديت نخمم واش راح ندير حاجه اضافيه اللي هي المستعمل ان شاء الله تاع سياراتكم ما توقعوش في الخوف عندما تقعوا في مشاكل. هنا نحقق لكم كل احلامكم في وجود المشكله اللي وقعت لكم. الحلم تاعي اللي هو نجيب التكنولوجيا اللي كاينه في الامريكان في اي بلاصه اللي هي باش ندير بها الفارق. بغيت نبدا بالبراتيك ونبدا بالمانتونونس اللي هي مش نعرف بها الكونسيبت تاع الدومين هذا. من بعد
المستقبل كاين. نتاعك تحب تفهم التكنولوجيا. نفهم التكنولوجيا وننقلها لهنا. صح نعطيك مليون دينار وش راح دير بها دركا؟ هنا نبدا بها الكراج تاعي نجيب بها ديزيكيبمون اللي نحتاجهم تولز بروفيشنال تولز اللي هي دايغنوسايز تولز سكانر تولز كي موجوده في الجراج دو ريباراسيون ميكانيك اوتو الكترونيك. تري بيان. ربي يحفظكم بارك الله فيكم. مرحبا بك تفضلي عندك 3 دقائق. خديجه مقدم روحي أنا مساوي خديجة من ولاية بشار، خريجة جامعة طاهري محمد في الهندسة الميكانيكية. بون جيت اليوم وجبت معايا شغل حل لو بروبليم بريسك مونديال. كما نعرفوا كاع باللي لو موند كاع يعاني من الاحتباس الحراري والارتفاع المحسوس في درجات الحرارة خاصة في فصل الصيف. وبما أنه أنا من سكان الجنوب يعني نعاني سي فري بلوس كو لي زوتر من الارتفاع المحسوس في درجات الحرارة هذه. يعني انت ولا انتي ولا انت ولا انت من تبغي تبني لا ميزون تاعك دير لها ليتود داركتيكتور باش دير الديزاين ولا فورم دو لا ميزون. دونك انا شغل لو طرافاي اللي نخدمه انا ولا الخدمه سيرفيس اللي نمدها انا ندير لكم شغل ليتود تيرميك. سافو دير ليتود تيرميك انك دير ميزون ايكونوميك écologique et avec les conforts thermiques. Plus que ça, je vais minimiser le maximum d'utilisation de l'électricité. وشو المشروع يعني؟ Bureau d'études des conforts thermiques. Pour réduire la consommation d'énergie dans et le réchauffement climatique. Voilà. Très bien. يعطيك الصحة. اوكي. Merci. شكرا. السلام عليكم. سي حبيب مرحبا بك. Donc, c'est Wadi Habib. Je suis un étudiant dans le domaine hydrocarbures à l'université de Boumerdès. Et je suis le président de Society Exploration Geophysicist Student Chapter of Algeria et ambassadeur de GEN Global Entrepreneurship Network in Algeria. Donc, je présente, comme je suis à une histoire, ça date déjà quand j'ai rentré à l'université. J'étais à l'université, j'ai pas trouvé une opportunité de faire un stage pratique et j'ai pas aussi trouvé l'opportunité de faire quelques تجارب في المخبر. Donc, ça allait avec le problème. Après, j'ai eu l'opportunité dans les 3 ans et 4 ans, ou d'être les stages pratiques, où j'ai partagé l'expérience avec les gens qui n'ont pas pu avoir l'opportunité. Donc, pourquoi ما نخدموش عفسه وين هذيك لو بارطاج اللي درتو هذاك يكون يوصل كاع للناس وفي وقت قصير بزاف. دونك درنا لا education site c'est une start-up اللي كرياها 3 personnes من 3 régions en Algérie. فيها يكريو دي سيمولاسيون 3D. لو كونسيبت هنايا باللي كي جيت لا كومبيتيسيون هنا ماشي غير نحقق غير الحلم تاعي، حقق الحلم تاع c'est la réalité virtuelle. D'accord. زعما تحب تقري الناس بلا رياليتي فيرتوال. اكزاكتومون. وتقدك 1 مليون دينار باش ديرها؟ تقدني 1 مليون دينار نديرها باسكو علاه تقدر توفر لي او موان لابليكاسيون والبدايه تاع لابليكاسيون باسكو بور لو مومون هذيك النظارات هذيك كي تشوفها بالدولار اي تو تسيبها واحد ابوبري 6000 8000 دينار. اي با اون ا بو كرويي موا كريي en carton 300 dinars حتى 500 dinars. Là, je vais commencer au début avec le secteur universitaire, avec le domaine médical beaucoup plus et le domaine pétrolier. C'est mon domaine, et le domaine environnemental parce que j'ai eu déjà le partenariat avec Wise Green Africa ou SPE, Society Petroleum Engineering and Society Exploration Geophysicist. Donc c'est facile d'avoir les informations, d'avoir l'aide de cette organisation pour entamer le projet TAI. Je vous en prie. Merci. ثلاث دقائق الاخرين ولازم تاكتيفيو الماكسيموم وتحطوا لي ديرنيير روتوش باسكو كل شيء راهو محسوب بالمليمتر. فوالا خلص. أوه. شنو هذا؟ كملنا وعلى حساب الحطة ماشي ما تشبه الاخرى. يا ترى شكون اللي اوريجينال وشكون اللي فالسو؟ منا بون خلاص الوقت دركا رايحين نشوفوا شكون عنده الماشينه اللي حتربح.
ونبداو مع ليكيب تاع محمد. زكي تفضل. الوغ ورينا قلنا واش درت. بسم الله الرحمن الرحيم. الفريق تاعنا دي زد نايت. احنا في البدايه درنا مخطط، كان عندنا هدف اللي هو اشعال المصباح، ودرنا انطلاقه انها تكون من المروحه. هذا الطريق اللي رانا دايرينه هو الخطه ان للوصول للهدف تاعنا. في نفس الوقت قمنا بتقسيم الفريق تاعنا، كان اخونا عباس ومعاه زوج مساعدين هما المسؤولين عن الخطه للوصول للهدف. في نفس الوقت كان عندنا انيماتير تاعنا المحفز ويكتب لنا الوقت، وكل واحد حاولنا ان كل واحد تكون عنده مهمه اثناء البناء تاع الاله. يتفضل ان شاء الله عبد الصبور هو اللي ان شاء الله عيش الضوء. دوماج المصباح تاعكم ما شعلش، ما حسبتوها صح. وزكي راه بالورقه وستيلو ما يراطي حتى ديتاي. نشوفوا لو دوزيام. هذا هو. شوفوا الدوزيام ايكيب. Très bien. يلا. Et ensuite on va délibérer. بون شفنا الجروب الاول، دركا رانا مع ليكيب بيغاز تاع صابرينا، رايحين نشوفوا كيفاش وجدوا الماشينه تاعهم، رايحين يحكوا لنا على لي زوبجي كيفاش بلاصاوهم، الكتب واش قراو فيهم. تفضلوا. Alors, je vous présente aujourd'hui une machine qui est très spéciale, qui s'appelle Follow the Ball. Follow the Ball, c'est une machine qui permet justement, nous avons pensé à l'enfant. Vous l'avez bien dit, c'est la machine infernale. Nous, on l'a simplifiée. Pourquoi? D'abord pour booster la créativité de l'enfant, parce que c'est un système qui permet justement, donc, nous avons beaucoup de couleurs, nous avons le vert, le violet, l'orange et le bleu, mais aussi parce que l'enfant, éveiller un enfant, c'est très important. Donc là, nous avons un parcours que l'enfant pourra suivre avec ses parents, qui permettra justement de booster sa créativité et surtout son éveil, d'éveiller ses sens. Donc on lui montre le sens de l'équilibre, la descente, le poids des objets, la synergie entre les différents objets. Donc c'est dans ce sens-là que nous avons lancé cette machine, grâce à une synergie, un résultat de groupe justement, qui nous a permis de dispatcher les tâches, de sortir avec quelque chose de nouveau suite à notre premier challenge justement, d'essayer de revoir les défauts que nous avions eus dans un travail d'équipe et de un peu réajuster le tout grâce justement à des compétences techniques. Donc, merci Andrew. Shukran. À la dernière minute, Analysis, c'était pour défendre les valeurs talent, le groupe justement, parce que moi-même dans la vie, j'ai beaucoup de leadership. C'est-à-dire le groupe commençait à vraiment, on commençait à être avec sous pression. Donc, je me suis dit, Anna, j'ai plus de potentiel à ce moment-là. Je peux y lancer. C'est notre ami. CTO, notre directeur technique justement. برافو ليكيب تاع صابرينا، حسبتوها صح. مبروك. بون دركا نخليو زكي يشوف شويه الماشينه، يدير لي نوت تاعو، ونجوزو على ليتاب تاع ليفاليواسيون. كلشي مبروك. وزكي كيما تعرفوه ماشي ساهل في التحكيم، وعليها راح يفيريفي كلش كيما دار مع ليكيب تاع محمد. زكي. On passe à la délibération. يلا. تعرف بيكم لي جن في لا بيرفورمانس هذه في التشالنج تاع لا ماشين انفرنال. دركا رايحين نسمعوا لا جوري ونشوفوا واش رايو.
قبل ما نبداو في التقييم هل عندكم اسئله ولا دي كومونتير اللي حابين تمدوهم؟ وي بون بسم الله. premièrement حبيت نقول لك باللي الدرس تاع le premier challenge c'est déjà pris pour ce groupe. On a eu la chance et le courage de féliciter l'autre groupe et de voir le bien dans leur travail. C'est la première des choses. La deuxième des choses, Tani, je félicite mon groupe, même si peut-être on n'a pas eu la chance de parler ou de dire ça, mais دركا حبيت نقول لهم باللي bravo, vous avez fait un grand travail. C'était ça le but de From Darkness to Light, because we had just the idea, and this idea like we create the row. So très bien. شكرا. Oui. Je voudrais prendre la parole. Donc, au nom de toute l'équipe Pégas, je voudrais féliciter notre équipe. Je ne dirais pas adverse parce que je sens qu'il y a un travail quand même coopératif depuis le début. Il y avait une atmosphère d'entente et positive. J'espère que ça va continuer. Et aussi, mon équipe, chapeau à tous et à vous tous pour nous avoir donné cette opportunité. Merci. Alors, on passe le تقييم. هذا التحدي كان تحدي تاع واش نسموها ديزاين ثينكينغ، c'est-à-dire كيفاش تبدع كي نعطوك اشكاليه، نعطوك مشكل، نعطوك مساله، وكيفاش تستعمل الادوات اللي راهم عندك ولا الامكانيات اللي راهم عندك باش تحل هذاك المشكل. والتقييم راح يكون تابع المعايير. هذه المعايير داخل فيها الهندسه، داخل فيها لا كرياتيفيتي، داخله فيها الهيئه تاع لا سوليوشن ولا تاع البروجي اللي درتوه، التقديم كيفاش فو لافي بريزونتي، وتدخل ثاني فيه لو نومبر تاع لي زوبجي اللي توشيتوهم واللي خرجوا. دونك على حسب التقييم دارك نايت في الهيئه عندكم 1 بوين، في لا فونكسيوناليتي يعني كيفاش اسكو مشى ولا ما مشاش عندكم 1 بوين، في الكرياتيفيتي عندكم 1 بوين، في التقديم عندكم 2 بوين. درت تقديم جيد جدا، مختصر، بيان ستركتوري، رحت مباشرة للهدف، تكلمت على ليكيب، تكلمت كيفاش خدمتوا، كيفاش تفصلتوا لي تاش إلى آخره. لي زوبجي توشي أيضا عندكم 2 بوين، دونك ça fait un total de 8 points. بيغاز في الهيئة عندكم 2 بوين. لوبجي تاعكم كان تري بيان بريزونتي، فيه الالوان، استعملتوا العديد من الادوات ولي زوبجي. في لا فونكسيوناليتي 2 بوين لانه الكره راحت مباشره، بدات كل شيء في طريقها. لا كرياتيفيتي 2 بوين لانه استعملتوا كل الادوات بطريقه يعني مبدعه. جي تروفي سا تري انتريسون. باغ كونتر في التقديم 1 بوين لانه كي قدمتي من ليلى بديتي تقدمي، بديتي تري تري بيان، tu as accroché mon attention, t'étais très captivante. بصح من بعد وليتي تنقزي من حاجه لاخرى، استراتيجي لي زونفون لو بوا، طولتي وبديتي تنقزي. دونك la prochaine fois j'espère que tu pourras être beaucoup plus focalisé, beaucoup plus structuré، تكوني très structuré. Les objets touchés, شحال طيحتوا من objet 2 points, ça fait un total de 9 points. Donc c'est l'équipe de Pégase اللي تربح. كل شيء مبروك ليكيب بيغاز. انتم راح تجوزوا عند لو 1 تو 1 مع لي جوري ديريكتومون. كل شيء مبروك. وليكيب ديزينيت معليش رايحين تجوزوا تشالنج جديد بيان سور. برافو عليكم. شكرا، واحد سعيد للتحديات القادمه. النهار تاع اليوم خلاص مع التحديات، بصح حاجات بزاف راهم يستناو شباب عندي حلم في الحلقات الجايين.